السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران گرامی، الله همه تحفیظ کند. امیدوارم صحت سلامت باشید. برادران و خواهران گرامی، امروز صحبت میکنیم درباره برادرمان کامرانسون، یعنی کولیا تاجیک. از برادر کولیا تاجیک یاد خبر هست. برادرها برای شما میخواهم بیان کنم. برادران، ما یک خصلت داریم، همین مردم خودمان باید یک تمام کم بالا رفت، دیگریمون در عقبمون باشیم، باید با تمام وجودمان همون را دستگیری کنیم تا اینکه بالا برود. حتما او بالا رفت، ما رفیق شیم، ما هموطن شیم، همزبان شیم، دوست شیم، حتما ما را میبرد و ما در بین مردم یک اتوریته پیدا میکنیم، آبرو پیدا میکنیم. اگر که ما با یکدیگر جنگ و جنجال شدیم، یکدیگر را بد بینیم، هیبت ما از دست میرود، آبرومان از دست میرود. برادر کولیا تاجیک خیلی انسانی بود، نبود همه وقت در پشت مردم بود، همه وقت کارهایی را میکرد، خیلی میکنه، حق را میگه نمیگرفت، بسیاری کارها را از برای الله میکرد. بسیار آدمایی هستند که خدمت کلان کولیا تاجیک دوار رسیدگی است. برادر خودمان بود، برادر مسلمان بود، اهل نماز بود، اهل روزه بود، اهل تقوا بود، قرآن خوان بود، همه طرفا انسانی خوب بود. انسان به مینوس همش، هر انسان مینوس دارد. لیکن همین روز همین برادرمان از این خبرهای یک چند خبرهای ناخوش است. برادرها برای در حقش دعاگو باشید. همه برادرها براش دعا کنید که الله آخرت آباد کنه. برادران و خواهران گرامی، کسانی که حج آمدن، مرحمت برادران، شرکت ما از 25 ایون حج عمره را آغاز کردیم. برادران و خواهران گرامی، حج عمره از شرایط عالی، میهمانخانه ها هم در مکه، هم در مدینه، در پیش حرمین، هم در مکه در پیش کعبه است، هم در مدینه در پیش مسجد نبوی هست. شرایطش عالی هست برادران، عالی. از پارسال دیده 2-3 برابر زیادتر شرایط خوبتر و بهتر دارد. برادران، 10 روز در مکه مکرمه میمونید. روز 11 طائف میرین، با ایسرمین حج میکنید. روز 12 که حجتون هست میرین شهر مدینه منوره میرین و اونجا تمام زیارت ها را میکنین. 15 روز تونه کسانی که روسیه میروند، تاشکند میروند، از مدینه گسل کرده میشن و کسانی که تاجیکستان میروند، یعنی ریس پریامای تودا ابرانی میان از جده سوا شده میرن. البته خود ما گسل میکنیم. باز 5 لیتر آب زمزم، جای نماز، قرآن، تسبیح و ساعت هر یک انسان را توفه کرده میشود. برادران، مرحمت برادران، دیر نمانید. کسانی پیرانسال هستند، خدمت رسانیشون با بیپل هستند. مرحمت برادران، مراجعه کنید. نمره در روی اکران واتساپ الله آخرت آباد کنه. همه برادران براش دعا کنه، الله آخرت آباد کنه. ان شاء الله روزهای نزدیک که خبر 100% تصدیق شد، ان شاء الله ما دربارش با نوار میکنیم، دربارش با چیزهای هست، همش دیتر نمیگیم. حاضر است برادران، برای کولیا تاجیک میگم همیشه دعای خیر کنین که بگین که الله آخرت آباد کند. برادر خودمان بود، دربار خودمان بود، همیشه ایدین گرد میزد، اهل تقوا را، اهل اسلام را دوست میداشت، خدمت میکرد. نه که برادرها یک چیز است، میره برای شما میگم برادرها، از دوشی میگم، همچون یک برادر مسلمان تون، هر گویی که یک برادر مسلمان ما، یک هموطن ما، یک انسانی که از خودمان هست بالا رفت، باید همیشه ما برای او یک لسنیچه باشیم که برداریمش بالا. حتما از قبای خودمان بالا میریم، ولی اگر چکو کردیم از تای پشت زدیم که غلطید، بدون که بعدی او خودمان امروز را چو میکنیم. برای برادر کولیا تاجیک دعاگو باشید. انشاءالله خبر تصدیق شد، همش برای شما بیان میکنم. بگین که الله آخرت برادر کامرانسون را، یعنی کولیا تاجیک آخرت الله چکار کند، آباد کند. برادران گرامی، باز میگم بگین الله فردوس الاعلی را نصیبش بگرداند، الله از اهل جنت بگرداند. من درباره برادر کامرانسون یعنی کولیا تاجیک چیزهایی را میدونم. ممکن که تا حاضر همین یک دو نفر دربارش زندگی باشد. ایرا دیگر هیچ کس نمیدوند. درباره برادر کولیا تاجیک من تمام چیزهایی که بود و شد رفت، تمام اینفرماسیونش دارم. همه اینفرماسیون از زبان خودش، اینترویو همه دارم برادرم. نه که
рӯзе мешавад ки ман чизоро барои шумо бародар ай таҳти дил гап задагӣ, аз таҳти ҷигар тамоми ҳодисаҳо ва воқеаҳои шидагиро гап сухан кардагӣ аст, чи пеш аз зиндон, чи баъди зиндон. ҳама инҳоро бародаро аввал ҳамин хабар тасдиқ шавад, хушро биёд як бародармона гуселиш кунем, баъд детально дар бораш суҳбат мекунем, ҳамаш чизҳое ки дидагием ҳамаша баён мекунем ва чизҳое ки дар ҳаққи бародар Комроншо кардаанд, корҳое ки дар ҳаққаш кардаанд, то ба ҳол оли ҳеҷ ки намедонад. Оли дар ягон шабака ҳатто як аудиош буромагӣ нест, оли видеошо субиста. оли ма агар иншоалло бародармона гусел кунем, ҳама ира ма рӯи экран мебарам ва дар бораш детально суҳбат мекунам. аз забони худаш, аз таҳти дил ба алам, аз хуни ҷигар ҳаст дабсош, ҳамаш ҳаст. иншоалло ҳамаша баён барои шумо дар шабакаҳои иҷтимоӣ мепартом ва шумо ҳама инҳоро мебинед ва боз детально суҳбат мекунем. боз мегӯм дуо кунем ки аллоҳ фирдавсул аълоро насиби бародар Комроншо гузардонад. ва бародаро, боз дар бораи бародар Комроншо чизҳое ҳаст ки тавассути бигем ки ҳамон камераҳои секрет чизҳоро запис кардагианд. хулоса бисёр чизҳо ҳаст ки ҳама инҳо ниёз доранд ба рӯи экран биброянд. хай бародаро, ҳар чизе буд иншоалло дар оянда мо сухан нево иншоалло ба амал ишон метем ки дар дили шумо шак намонад ки мо ай дили худ мо сухан гуфтем ва ҳар чизе ҳаст пешкаши шумо мекунем ва шумо мебинем. бародарон, аз ҳамин ҷо, аз пеши ҷабали нур, яъне ҷое ки Қуръон нозил шудааст, агар шумо нигоҳ кунед, ҳамон кӯи дидесен мардум метобад, дар ҳамон макон Қуръон нозил шудагиаст. аз ҳамин ҷо дуо мекунем ки аллоҳ субҳанаҳу ва таоло охирати бародар Комроншоро, яъне коли таҷика обод бигардонад ва ӯро аз азоби ҷон кандан, аз азоби қабр, аз азоби рӯзи қиёмат ва аз азоби дозах дар паноҳи худаш аллоҳ нигаҳ бидорад. аллоҳ рӯзи қиёмат дар зери сояи аршаш нигаҳ бидорад. аллоҳ бародар Комроншоро ва мисли ҳамин шермардора дар ҳифзу амони худаш нигаҳ бидорад. шермардое ки баъди ин мебироянд ва ҷойҳои ира мегиранд, аллоҳ ин гуна сафи шермардора зиёд кунад ва хизмат тавфиқшон битад ки анами хел хизмат аз ин да зиёдтар хизмат ба мардуми мусалмони тоҷик кунанд. салому алайкум ва раҳматуллоҳ.